توجیکستان سرزمین کوهستان است. در سراسر این کشور کهن بنیاد مردم آریایی به سر میبرند. در منطقه های گوناگون کشور فرهنگ مردمی باقی مانده که از کهن‌ترین روزگار قصه میکند. ناحیه شهر توز در 230 کیلومتری قسمت جنوبی توجیکستان جایگیر بوده یکی از ناحیه‌های کشاورزی کشور به حساب می‌رود. از روی نوشته‌های تاریخی این مکان همچون ناحیه سال 1938 به قید گرفته شده است. اساسی مشغولیت مردم این سرزمین کشت و کار و چروه‌داری میباشد. اهالی این ناحیه نزدیکی 17,000 را تشکیل می‌دهد. سلام بینندگان عزیز، عین حال ما قرار داریم در ناحیه شهر توز و چون ما به این ناحیه وارد گردیدیم ما را برای چای صبحانه خوردن به چایخانه عبدالجبار سعیدوف آوردند و باید بگویم که چایخانه عبدالجبار سعیدوف یکی از قدیمترین چایخانه ها در این قلمرو است که از سالهای 50 تا به امروز بهر مردم خدمت میکند و از همه خصوصیت اساسی که اینجا فراموش نکردنی است، از همان سالهای 50 تا به امروز بهر اشتراکچیان جنگ بزرگ وطنی و دیگر پیران این محله رایگان خدمت کرده می شود در اینجا. سفر ما به ناحیه شهر توز در قسمت اول روز واسط آمد. اما تصمیم گرفتیم تا در یکی از چایخانه های این ناحیه ناشتا نماییم. اینجا همچون چایخانه عبدالجبار سعیدوف معلوم است و باید بگویم که در این منطقه یکی از نمایان ترین مکان هاست که سالهای دراز به مردم خدمت می کند. چایخانه مذکور از سال 1957 تا به امروز کار کرده همه روزه یک هنگام برای مسافران این مکان آب و نان رایگان داده می شود. به این خاطر مسافران همه روزه در این مکان جمع می آیند، با هم می شینند و صحبت می آورند. در این چایخانه از همه بیشتر نان گرم تاجیکی و قیماق محلی برایمان پسند آمد. حمد بر یزدان که مرا اهل ایمان و فرید تو هلال بدر گردد چرخی گردان و فرید در میان 7 اقلیم از برای تاجیکان جنت تسا سرزمینی کوساران آفرید. ناصری خسرو کمال و تغرل و سین و پری رودکی و عینی را از تاج داران آفرید. 1100 گذشت از اولی سامان این زمان شیر دل امام علی را مردی میدان آفرید.
شیر دل مومنی آمدی میدان آفرید میان مردم شهر توز زنان و مردان هنرمند کم نیستند. با این خاطر ما خواستیم تا از کاری چندی از هنرمندان آشنا کردیم. اولا ما رو به خانه سیدپادشاه محمودова آوردند. سیدپادشاه محمودова یکی از بانوان فعال ناحیه بوده، در جماعت آفشاران زندگی میکند. در خانه سیدپادشاه زنان و دختران جمع آمده هنر میآموزند تا به روزگار خیش رنگ ببخشند. رشته های رنگ را انتخاب نموده هر گونه رسم می آفرند، لباس می دوزند. ما بعد از درس با دختران با یادگیری هنرهای مردمی می آییم. من اولا میناداری خودم را به جناب عالی پیشوای ملت می رسانم که این سال را سال رشد سیاحی اعلان نموده است و هنرهای قدیمی تاجیکان را به معرض گذاشته است. ما خیلی خرسندیم که این هنرها از نو با یاد گرفته ایستاده. سیدپادشاه میگوید که بیش از 20 سال از هنرمند است و در این هنگام باری هم نشده است که نزدیک کسی محتاج شود. به این خاطر تصمیم گرفته است تا زنان و دختران را هنر آموزد. همش ذوقمندند. این چند وقت شد که یک مو زیاد شد که همش این قرقی نمیبینه که نمیاره همش همین دستی همین دختران. ولی که قرق دوزی را اینا تمام کن ولی با گلدوزی را اینا سر کرده ایستوندن با گلدوزی را یاد نگیرن. خیلی گلدوزی که وقتش گذشت بس زمستان وقتی بفتنی سر میشه. و وقتی زمستان که شوه نسکی و جوراب کرتچای عروسی و این از وسکتچه ها سرپوشا خیلی ها میدوزن با این خیلی پیش درموندگی پیش درنده گلیمچه ها میبوفن همه هم چیزا رو بعد با یارو نشانشون میتین. ما مادرم یاد گرفتم خیلی زردوزی چینانی و قرقدوزی و گلدوزی را خودم با نقشش خودم میکشم. می نقشه در این نمی کرپچه ها میبینی در امیو میبینی همش نقش چی دست خودم میکشم. این ای بولشته میبینی نگلی همش ای چی دست خودم میکشم. خیلی هنرها را قریبا 20 سال پیش میدوختیم. خیلی پرزیدنت که با ایرا بسیارتر توجه کرد خیلی بسیارتر بازیم و ذوق من شدیم. الا یار الا یار الا ای جبری غمش چاک چاک ای جگرش چاک چاک ای جگرش الا یار هی گلیاز گلای در غمی گل بلبلای گلیاز گلای در غمی گل بلبلای در غمی گل بلبلای یاری خش داری ما غنچه هر کاکلای غنچه هر کاکلای الا یار داغ داغ ای دلی زار داغ داغ ای دلی زار الا یار تو نوری پاکی عالمی تو مثل شادی و غمی این را بدان ای مادرم جانی شیرینی موزونی هستی همیشه یاورم در زندگانی باورم اول خداست برای من دوم تو هستی مادرم اول خداست برای من دوم تو هستی مادرم.
من جورای و دیلفوزه خانشین می باشم. طولی 2 سال می شود که به نزد خاله سرپوچه آمده. از خالم قروق دوزی، بالشچه ها دوزی، بافتنی دوزی ها را یاد بگیریم. خیلی خرسند شدم که من این خیلی چیزها را یاد گرفتم و بسیارتر هوسمند شد که باز بسیارتر ششتم و دوختم و چی شدم که خیلی خرسند شدم از امو و خرسند شدنم بسیارتر هوس پیدا شد که شینم و دوزم یاد گیریم. که فرقیت شد که حاضی او زمان خیلی بسیار همش همه رشته و پیله میشیدن رسیدن قین بود پیله قطعی میشید حاضی که ایره بیکی این دنیای همه چیه سری همه بسیار همه چیز ترقی یافته از رشته در بزرگ پر همه چیز دختره با ذوقاشو بسیار شیدن اگر حاضی هم یک چیز در و میره بزرگ میگیری میاری همون را نقش هم میکشی در دستشو میتی در و همون را ایخد میکنند در رو یاد میگیرن اما هنری که باشه چیزی باشه این مثال اول خیلی اینای سرخ خطی سان میگیم سیاه سان خطی نه ساتین سیاه خطی میدوختیم حاضی او کمی افشیدن حاضی اینای متریال های سینتتیکا برمدن یا هم بسیار شدن که اگر چی نمود چی رنگ شد بگیر رنگاشون نمیروند این اگر همی 10 سال 20 سال هم بسته رنگ خودشون گم نمینن زیبایی این دختران نظر کرده تصور کردن مشکل نیست که چی جهانی را آرزو دارند و به امید روزگار رنگارنگ. هر یک با زبان حال بر من می گفت اصلا با کلالگری مشغول هستند. این مرد این خاندان عبدالله باراتوف یک تن از کلالگرانی هست که در طول زندگی خیش این هنر را به بیشتری از ساکنان این محل آموخته است و عین حال اهل این عائله با آموزش رنگ و بار و ساختن هر گونه اسباب ها از گل مشغول هستند. فانتازیا رسمکشی رو دانستن لازم است. البته به این نمیشه. کم کم شغلی کار مادرم هم بود. مادرم پرسیدن تقویم
همون کسا من سبق گرفتم و همین درجه اون هستم. اون کار به مشکلی نمیشه، البته کار مشکلی داره. به هر حال برای من آسان است. برای که من اسود کردم چند سال باز خیلی شاگردام هست که اسود میکنن اول کمتر قیم بده و بعد آسان شده میره، کار آسانه. برای کار کلالگری البته خاکی مخصوص هست، خاکی سرخ. خیلی ما عادت کردیم میفهمیم در که میشون امشب چرت نمیمونه میبینیم میشود معقول میشه. خاک همین جای داره، همین طرف قشلاق ها میگیریم، جوش هم میدانیم قشلاق همونجا برای تندور میبرن، همون تندور موافق همین ما با ما میشوم میشه. абдулло баротов аввалҳо устоди расм будааст ва дар мактаби деҳа ҷавононро рассомӣ меомӯхтааст. кулолгарӣ бошад кори аҷдодии оилаашон будааст ва чун волидайни оилаи ӯ низ кулолгар будаанд, ба роҳ мондани ин касб дар зиндагиашон нисбат ба ҳунарҳои бонувони тоҷик воҳима кардан лозим нест, зеро ҳамарӯза мо мебинем ки чӣ қадар баҳри рӯзгор хоҳарону модарон заҳмат мекашанд. бонувони деҳаи сомониён кӯшиданд то ҳунари кадбонугии худро ба мо намоиш диҳанд. аввалан чун рамзи тоҷикона ба мо хӯроки миллӣ оштуппа пухтанд. мана як намуди хӯроки миллӣ мардуми деҳаи сомониён ин оши бурида мебошад. хоб оши бурида ин бисёр хӯроки сабук мебошад ва барои истеъмоли он вай асосан худаш аз алафҳои гиёҳии шифоӣ мо тайёр карда мешавад. мардуми деҳа боз ин оши буридаро отала ҳам мегӯянд. хоб вай аз хӯроки хамирӣ аст. аввал пеш аз оне ки мо хӯрокро тайёр кунем, хамири онро мегирем, хамири онро тунук мекунем. ман ҳамин тарз бояд тунук бояд заволаш бояд ки тунук бошад. хоб баъд аз тунук кардан мо ӯро мебурем. мо ду намуд мебурем. агар оши бурида тайёр кунем ӯро мо майда мебурем, баъд аз буридан ӯро мо даста мекунем. агар ки отала кунем вайро мо калон калон мебурем
ва дар даста намекунем. Фарқияти оши бурида аз отала дар он аст ки оталаро даста мекунанд, хамирашро, аталоро бошад даста намекунанд. мардуми деҳа ба ду навъро тайёр мекунанд. Як нави онро бо равғану бо сабзавот тайёр мекунанд. Нави дуюмро уро бо баргҳои гиёҳии шифоӣ тайёр мекунанд. Яъне ки дар фасли баҳор уро ба сабза, яъне ки аз қабили рошок, торон, барги лаблабу тайёр мекунанд. Бисёртар дар фасли баҳор, дар саршавии фасли баҳор, вақте ки гиёҳҳои тоза мерӯянд, ҳамон вақт тайёр мекунанд. навъи дуюми ин оши буридаро боз равғанӣ мегӯянд, яъне ки уро аз сабзи, картошка, пиёз ва гӯшт тайёр мекунанд. бештар мардуми деҳа мана ҳамин намуди ваяшро тайёр мекунанд, бе ваяшро равғанашро тайёр мекунанд. ин намуди нони равғанӣ яке аз нонҳое будааст ки бонувон аслан дар рӯзҳои ид ва ё тӯю маъракаҳо омода месохтанд. ин намуди нон ростӣ дар аксари маҳалҳои тоҷикистон омода мешавад, вале дар ҷое калонтару дар ҷои дигар майдатар ва дар ҷое аз ҳисоби омехтагиҳо фарқ мекунад.
дар ноҳияи шаҳри туз гашту гузор кардан ба шахс оромӣ мебахшад. кӯчаҳои тозаву озода ва мардум ҳар як ба кори худ банд. инҷо аз ҳисоби аҳолӣ миллатҳои гуногун ба сар мебаранд ва аз ҳисоби оне ки мақбара ва мазорҳои қадима дорад, меҳмонон низ бештар меоянд.